ويعني نرفع المايك ونقول لكم number 2 على كسيسة خيت ابن الضرطاء، مدري شو مسمي لي حاله، نياك امه بنعاله، لاني شخت اليوم اسوي بخت الحالة، ادفع طيز ام الاير من النذاله، نياك امه وبعد تقول لي خاله، اصعد لا اتنايك امك واخليها من اير ضربات جب تصير زبالة، ابن سرسريتي لا اتنايك اني امك بعد بالمايكات، واختك تصيح بعد هيهات، انيك اختك واخت الكلمات، اير بطيز امك قبل المحرمات، نياك اختك من هسه لك للممات، ها بن سرسريتي تطلب المايك من كساس خواتك بعد وتقول لي سكات، ها اصعد لا اتنايك اني واختك وكلكم فروخ عاره، ووصل عنكم الذيب الرقاوي النسخة الاصلية وليست المستعاره، يلا ولد القحب الكراره، اصعد لا اتنايك خواتكم اني بالحاره، لانيك امهاتكم وهتك عرضها وتصير نهاره، ها ولد السرسريه، اصعد لا اتنايك اني واختك بالانبار، امك تبلع الاير وبعد تقول ليش صار، اير بطيز امك يسوي انفجار، اير بطيز امك وكلك فرخ وحمار، نياك امك بعد وتقول لك انا هذا عنك الذيب الجبار، نياك اختك بالليل ونهار. عليك سياسة خيتك تعال اصعد ونيك امك بالعراق، اير بطيز امك بعد تقول الاير ما ينطاق، نياك امك وفيها انطيها الاير بعد فوق النطاق، نياك امك واعطيها حتى البطاقة، نياك امك ولك ابن القحبة، اصعد لا اتنايك كان واختك الشرموطه، ادفع بطيز امك الاير بالغوطه، اتحش بطيز امك الاير والفوطه، نياك امك والقحبه البطبوطه، ها بن سرسريتي اصعد لا اتنايك كاني واختك اني وعمك الكومندس، يلي مسك راس اختك وعلى بز اختك يدعس، نياك اختك وانت لساتك كلك فرخ وتدرس، نياك امك واني خاتم هذا مجالك وعمسه تعفس، ابن سرسريتي القحبونه اصعد لا اتنايك كاني وامك وعد تقول لي بويد، انيك امك واعطيها المبيد، اير بطيز امك ببوريت من حديد، نياك امك وبعد تقول لي جيد، ها بن سرسريتي لا اصعد لا اتنايك كاني واختك بعد بسوريه، ادفع طيز امك الاير وهي مقصيه، نياك امك واني عمك الذيب ابن الرق الابيه، بعد تقول لي ولك ايش سويت بيه، نياك امك وبعد تقول لي اعطيتك المايك بدي برجليه، ها من المقصيه، اصعد لا انطيك واختك هالسرده، ونيك امك بعد واعطيها الورده، نياك اختك بيد بالمخده، ها بن سرسريتي اختك ما تسوى اكثر من هيجي، بس يلا نعبرها ونعطيها تدبيكي، ادفع طيز امك الاير اني وعمك ابديكي. عليك سياسة خيتك ولك ابن القحبونة، اصعد لا اتنايا كان وقتك تحت نسمات الشجر، انيك امك ولك تحت حبات المطر، انيك امك وبعد واني عمك الذيب متعود على السهر، نياك امك ولك كالنار من تحت الجمر، نياك امك ومسوي بزازة تصير حمر. عليك سياسة خيتك اصعد لا انيك اختك واني صاحب الضحك المستفزة، نياك امك بفلسطين وبنص غزة، انيك امك واعطيها البزة، انيك امك واعطيها حتى حبة الرزة، انيك امك وبعد تقول لي ابن المندس. عليك سياسة خيتك بعد ما تسوى اكثر من هيك، انسك امك ولك بعد بالهايم، انيك امك وبعد تقول لي قايم، انيك امك وبعد تقول لي صايم، نياك امك وبعد تقول لي حايم، ها بن سرسريتي انزع على اختك بالقارات الجوية، نياك امك وبعد تقول لي ايش صار بيه، انيك اختك وكلك فرق ما تنعد على السرسريه. عليك سياسة خيتك يلا جيب له ضلوعك وخلي يردون البصمات، لانيك لك كل كس يخص كس اختك، ها بن قحبتي وهذه number 2 عليك سياسة خيتك، وبعد لا تعتبرها بصمة، اعتبرها من غير بكس اختك بعد ما يلوم، ها عليك سياسة خيتك انت اللي بدزيت، يلا من القحبة.